بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ ویلکم بیک ٹو کے وی فیملی۔ اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج ہے رمضان نا 12واں دن۔ الحمدللہ، یقین کرسو پتہ ہی نہیں چلنا کہ روزے اتنے جلدی نال جائی رہے، تے ٹائم اتنا جلدی جائی رہے تے پتہ ہی نہیں لگنا۔ تے اج نے رمضان نی روٹین تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ بس دو تین سو میں بہوں بزی رہی ہاں، اس مہینے ولاگز ماڑے نہیں سے آئی سکے۔ ولاگ ایک بنتے اساں، پر اسی ایڈٹ کرنے میں تھوڑی جی لیٹ ہوئی گئی سی۔ او ولاگ ہن ہے تساں تکی رہے ہوسو، تے اے ہن ولاگ اس تو بعد شروع ہویا۔ تے امید کرنی ہے کہ اج نا ولاگ تساں کی پسند آسی انشاءاللہ۔ ویڈیو کی سکپ نہ کرے، ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے ہن اساں بنے کم شم مکائی، اساں مڑی آئی گئے آں اپر۔ تے میں بھی تیار ہوساں، تے عیسیٰ بھی تیار ہوسی۔ تے یقین کرسو میں ولاگ بنانے نی عیسیٰ تکی مکی ہسنا ہونا سی، فنی لگنا آ۔ تے ہن میں تساں کی دسنی ہے کہ لاسٹ ولاگ اس طرح تکیا سی کہ میں وارڈروب نی آرگنائزیشن کیتی سی، پر او میں مکمل نہ سا کری سکی کہ میں لگی رہی ہاں، تے پھر ہوئی گیا سی روزے نا ٹائم۔ سو ہن میں تساں کی دسنی ہاں کہ اس سائیڈ پر میں اپنے کپڑے مڑی دوبارہ کری چکے، ٹھیک ہے۔ ادھر ماڑے، اس سائیڈ جیاں ادھر ماڑے سارے تھوڑے سردیاں نے لانے والے سوٹ، اے ہے لون اپر اس نے نیچلے لائننگ لگی ہوئی، سو موٹی لائننگ لگی ہوئی، سو اے بھی میں لائی سکنی ہاں اس موسم وچ۔ اور ادھر سوں ماڑے لون نے کپڑے شروع ہوئی جانے، ٹھیک ہے۔ جیہڑے اے سارے سوٹ ہن، اے لگی جاسن اس موسم وچ، کیونکہ انہاں ہیٹھ موٹی لائننگ لگی ہوئی ہے۔ اور باقی اے ماڑے سنگل شرٹس ہن، صحیح مینوں گرمیاں نے لانے والے کپڑے ہن، ٹھیک ہے۔ سو میں اپنا وارڈروب اس طریقے نال آرگنائز کیتے ہوئے ہن۔ اتھے جیاں اے سارے کپڑے ماڑے استری ہوئے ہوئے، تے میں سوچنی ہاں کہ ہن اے سارے کپڑے استری کری تے ٹنگی چھوڑاں، تاکہ پھر اس طرح ایزی رہنا جس لے مکی کپڑے لانے ہوسن، ٹھیک ہے۔ اور عیسیٰ بچی جا۔ اور اس سائیڈ پر اے پورا ڈرا ماڑے انگلش کپڑے نال فل ہویا ہوا ہونا سی، پر او میں ٹھپی تے انہاں الماریاں تے رکھی چھوڑے، تے کچھ اتھا پچھے میں سٹور کری چھوڑے اس سائیڈ پر۔ تے اتھا عیسیٰ نے کپڑے اور کچھ میں ہینگ رہن دتے ہیں، کیونکہ آلریڈی ہینگ ہوئے ہوئے سن، تے باقی اے الماری عیسیٰ کی دتی ہوئی ہے، ٹھیک ہے۔ عیسیٰ کی بھی او الماری بھی دتی ہوئی، پر اس نے کپڑے زیادہ تر جیہڑے لانے والے ڈیلی ہینگ ہوئے ہوئے اتھا۔ تے اے اس نے سارے سردیاں نے کپڑے ہن، تے پھر جس لے گرمیاں آسن، پھر اے کپڑے ٹھپی چھوڑساں، تے گرمیاں نے اتھے وچ ٹنگی چھوڑساں۔ بس اس طرح اس نا وارڈروب روٹیٹ کرنی رہساں۔ ہن کڈنے آں عیسیٰ واسطے کوئی کپڑے لانے واسطے۔ آئی تھنک اج عیسیٰ اے آلی لے، بیکاز اس نے بہت کیوٹ لگنا سی۔ سو عیسیٰ کی اج لوانے آں اے آلا آؤٹ فٹ۔ اور ماڑا اپنا جیہڑا سوٹ ہے، اج میں اے آلا کڈیا آ لانے واسطے۔ یقین کرسو، مکی اے سوٹ بہت زیادہ پسند ہے، کیونکہ کافی زیادہ گرم آ۔ اور بس مکی نائس لگنا اے سوٹ، تاں میں اے بہت زیادہ لانی ہونی آ۔ ہن اساں جلدی جلدی تیار ہوئی کنا، تے سب سے پہلاں میں جائی تیار ہوئی، وضو وغیرہ میں کیتا وا، تے ہن میں پڑھساں قرآن پاک۔ الحمدللہ نماز پڑھی تے پھر میں سورۃ یاسین پڑھیاں سن، کوئی چار سورۃ یاسین میں پڑھیاں سن۔ تے ہن ٹائم ہوئی گئے پونے، پونے نہیں، 2:15 ہوئی گئے، ٹھیک ہے۔ تے میں اگے آئی سی، میں واشنگ مشین لائی گئی سی، تے 39 منٹ رہنے ماڑے لائٹ اور وائٹ کپڑیاں نے۔ پھر اس تو بعد جیہڑے ماڑے ڈارک کپڑے سن، او باساں۔ اور ہن میں آئی ساں کچن وچ، تے ہن میں تھوڑی جی بناساں فوڈ، فوڈ بناساں۔ تے اج میں بناساں چیز فلان، ٹھیک ہے۔ چھوٹی جی ڈش بناساں، کیونکہ ماڑا بردر آخنا سا کہ میں او کھاساں۔ تے ماڑے واسطے چلی کن کارنی اور اساں آرڈر کرساں مکس گرل باہر سوں۔ سو فٹافٹ اس نے واسطے میں بنائی کنا، تے پھر جانا ہے باہر۔ ویری کائنڈلی ماڑی امی، اللہ پاک ماڑی امی کی صحت دین، ماڑی امی ماڑی ہیلپ کری چھوڑی ہے، تے انہاں جیہڑی مکی چیز چاہینی سی، او مکی کٹی انہاں دئی چھوڑی ہے۔ سو اتھا اونین، وائٹ شملہ مرچ، یلو شملہ مرچ اور تر، کیوکمبر۔ اچھا جی، باقی انگریڈینٹس میں کٹھے کری چکی ہاں۔ سو دودھ لوڑی نا ہوسی، چیز تے گریٹڈ چیز لوڑی نی ہوسی، کالی مرچ، پائریکس ڈش، ایک بول اینڈ وسک، اور ادھر ایگز اینڈ آف کورس تساں کی نمک بھی لوڑی نا ہوسی۔ جی، ہن میں جیہڑے انڈے ہن، انہاں کی کریک کرساں بول وچ۔ اج ماڑے کول سٹینڈ کوئی نہیں، سو اج اس طرح میں ویڈیو بنانی پئی آں۔ تے تکنے آں ہن اتھے کہہ جی بننی ہے، کیونکہ سٹینڈ ماڑا سی اپر، ٹھیک ہے۔ سو تساں اج میں 8 ایگ ایڈ کرساں، کیونکہ میں بس سمال پورشن بناساں، ٹھیک ہے۔ پر اگر تساں، ویسے اس نے 10، 10 ایگ پینے، تساں 10 ایگز استعمال کری سکنے ہو۔ ڈیپینڈ کرنا تساں کتنی بڑی ڈش بنانے پے ہو۔ اگر تساں بہت بڑی بنانے ہو تو پھر اس نے حسب ضرورت تساں اتنے ایگ، انڈے ایڈ کرو، ٹھیک ہے۔ اس جڑی اس نی مین انگریڈینٹ اس ڈش نی انڈا وے تے چیز۔ اچھا جی، تکی سکنے کہ انڈے میں ایڈ کری چکی ہاں۔ ہن انہاں کی بسم اللہ وسک کرساں تاکہ سارے انڈے سارے پھینٹن جان پہلے، سب سے پہلا۔ اچھا جی، وسک ساری ہو گئی ہے ایگ، میں تساں کی دسنی ہاں۔ اے تکی سکنے کہ انڈا سارا وسک ہوئی گیا وا۔ ہن اس نے میں ایڈ کرن لگی ہاں دودھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس تھوڑا جہا دودھ اس نے ایڈ کرنا، ٹھیک ہے۔ جتنا دودھ تساں ایڈ کرسو، اتنے ہی انڈے فلفی تساں نے بنسن، تے بہت زیادہ فلفی اس کی نہیں بنانا، ٹھیک ہے۔ انڈے اور دودھ سارا اچھے طریقے نال مکس ہوئی گیا سی، تے ہن میں ایڈ کرن لگی ہاں چیز۔ چیز نال میں ایڈ کری چھوڑساں جڑے اساں سبزیاں کپیاں سن، او سی شملہ مرچ، green and yellow, white onion and cucumber۔ اے تساں نی اپنی پرسنل چوائس ہے کہ تساں اس نے وچ کیڑی کیڑی چیز ایڈ کرنا چاہنے ہو، ٹھیک ہے۔ او میں ایڈ کر کے پھر میں ایڈ کرساں چیز، بیکاز اس نا ناں ہے چیز فلان، سو اس نے وچ بہت ساری چیز چاہینی ہونی، ٹھیک ہے۔ سو جتنی تساں استعمال کرنا چاہسو، تساں کری سکنے ہو۔ پھر فائنلی او ساریاں چیزاں مکس کرساں تے مکس کری پھر اس نے وچ میں سیزننگ ایڈ کرساں۔ سو پہلاں کری سکنے ہو، پر میکی یاد نہیں سی رہی، ہن میکی یاد آئی سی۔ سو 1 teaspoon salt and 1 teaspoon black pepper میں استعمال کرساں۔ اساں نے گھر کم مرچاں کھانے، سو اس ماریاں تساں اپنے حسب ضرورت سیزننگ ایڈ کری سکنے ہو، ٹھیک ہے۔ او ایڈ کری مڑی پھر میں اچھے طریقے نال جتنے بھی انگریڈینٹس اس نے وچ گئے، او سارے اچھے طریقے نال مکس کرساں۔ اس نے واسطے تساں سپون استعمال کری سکنے ہو، او زیادہ تھوڑا بیسٹ ہے نا۔ اے جڑا وسک ہے، اس نے وچ سبزیاں اس نے وچ پھسی جانیاں، سٹک ہوئی جانیاں، تے اس ماریاں اتنا اچھے طریقے نال کونی۔ خیر، میں سپون کی میں سوئچ کری چھوڑنی آں، تے میں پھر سپون استعمال کرن لگی پینی آں، تے وسک کی میں رکھی چھوڑنی آں۔ پھر فائنلی میں آنساں پائریکس ڈش، تے پائریکس وچ جتنا وی سارا مکسچر بنتا سی، او میں ایڈ کرساں پائریکس ڈش وچ۔ تے جیسا کہ محمد عیسیٰ نا وی آواز اچھنا ہوسی، کیونکہ ہن محمد عیسیٰ پیا وا تنگ، تے میں سوچا کہ جلدی جلدی روزہ کھلنے سے پہلاں ویڈیو میں ایڈٹ کری کناں، کیونکہ اے پھر اسی کھائی پی رہیا، تے ہن بس اس نا ہن سونے نا ٹائم ہوئی گیا، بس عنقریب آ۔ تے انشاءاللہ روزہ کھولی پھر اس کی وی میں سوالی چھوڑساں۔ پائریکس ڈش وچ تساں جتنی وی ڈش ایڈ کیتی ہے، او چیز کٹھی ہوئی جانی ہے، سو اس کی تساں سپریڈ آؤٹ کری پھر تساں بائی چھوڑو اوون۔ ہن میں بائی چھوڑی ہے اس کی اوون وچ، ہن اے پکسی تے پھر اسی اساں چیک کرساں۔ کوکنگ ماڑی ہوئی گئی سی ریڈی، تے ہن میں دھون لگی سی آں بھانڈے۔ تے اسی چیک کرنا طریقہ اے ہے کہ تساں اس فلان اچ تساں فورک ڈبوسو، تے جس لے فورک صاف ہوسی، پھر او پکی گیا سی۔ پھر میں کچن تھوڑی صاف کیتی، تے پھر ہوئی گیا سی ٹائم ماڑی افطاری نا، تے میں کھادا سی chili con carne, salad and mixed grill۔